پوندے، رول دے مطابق کم کرن۔ ہݨ جتنے وی زمیندار ہن، ہک تاں پہلے انہاں ساکوں نوٹس نہیں ݙتا جو بھئی تساں پنیرا کاشت نہ کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ساݙا اے اکٹھ ہے سکندر جنوبی دے اتے 18 مائنر دے بارے۔ اوندے اتے کم شروع ہے پکے تھیوݨ دا۔ مہے آلی پل کن ݙنبھار تے تقریباً مکمل تھیوݨ آلی ہے تے ہݨ انہاں دا پروگرام اے سݨدے پئے ہیں جو بھئی ولا سرے کن شروع کرݨ ہے مین کنال توں۔ تاں لہذا اساں افسران بالا کوں اے گزارش کریندے ہیں، یکے زمیندار اڄ اکٹھے ہیں تے اساں ایہو مشورہ کیتے کہ اساں ایں ٹائم اگر مائنر کوں بند کرن چا تاں ساݙا ٻہوں زیادہ نقصان تھی ویسی، جانی وی تھیسی، مالی وی تھیسی، مال مویشی وی مرسن، بندے وی تریہہ کن مرسن، اور ساݙے ٻہوں سارے فصل ہن جیڑھے ڳنے کاشت فروری تھئے پئن، او وت لڳے ویسن۔ اڳے فلڈ دے اساں کمزور تھئے پئے ہیں، تاں ہݨ ساݙے چاول دی فصل وی اڳوں لڳی ویسی، پنیریاں لڳیاں پئن، او وی ضائع تھی ویسن۔ تاں اساں اے متفقہ فیصلہ کیتے، سکندر آلیاں، جھوک درولی آلیاں، جتنے وی 18 مائنر دے زمیندار ہیں، کہ اساں گزارش ہی کریندے ہیں جو تساں مہربانی کرو کہ انتے کم شروع نہ کرو، بندی دے وچ ایں کم کوں ولا کمپلیٹ چا کرائے، تاں اے تہاݙی مہربانی ہوسی، تاکہ ساکوں وی نقصان کول وی بچاؤ تے کاروبار ہی ٹائم they اتے ولا تھی ویسی۔ اے گرمیاں دا موسم ہے، تاں ایندے وچ اساں سارے زمینداراں دا اے فیصلہ تھئے کہ ہر صورت وی اساں انشاءاللہ اتھاں کم شروع گرمیاں دے وچ نہ کرݨ ݙیندے، کیونکہ ساݙے فصلاں دا ٻہوں زیادہ نقصان تھیندے، مال مویشی دا وی نقصان تھیندے، پیوݨ دا پاݨی دا ساݙا وسائل ایہا مائنر ہے، ٻیا وسائل ہی کونی، زمینی پاݨی ساݙا کوڑا ہے۔ تاں ایس ڈی او صاحب کوں، ایکسن صاحب کوں اساں اے اپیل کریندے ہیں کہ ایں مائنر دا کم جتھاں تھی ڳئے، ایکوں اتوں تے ہیڈ دو، ایکوں روکیا ونڄے، ایکوں شروع نہ کیتا ونڄے۔ تے ٹھیکیدار صاحب کوں وی اساں آہدے ہیں کہ بھئی جیڑھا کم تیݙا انتے تھی ڳئے، او اچھا تھی ڳئے، ہݨ جیڑھا لوکاں کوں تھوڑے ٻہوں فصل کاشت کرݨ ݙیو۔ تاں جیڑھا جیندا نصیب ہے، انشاءاللہ تھوڑا ٻہوں تھی ویسی۔ جیڑھے ڳنیاں دے ٹکڑے لڳے پئن، اے وی بچ ویسن۔ مال مویشی دا پیوݨ دا وسائل ہی ساݙا ایہا مائنر ہے، باقی زمینی پاݨی ساݙا کوڑا ہے۔ تاں اساݙی بس ایہا گزارش ہے اور اے اساݙا عوام دا اڄ متفقہ فیصلہ ہے۔ اے سارے زمیندار ماشاءاللہ ٻیٹھن۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙا سکندر جنوبی تے 18 نمبر رجسٹری والے جتنے وی زمیندار ہن، اکٹھ کیتے سے۔ کم دا ہک رول ہوندے، اساں کم کول منع نہ کریندے کہ بھئی مائنر دا کم نہ کرن یا ایندے اساں کم واسطے رکیندے پئے ہیں۔ تاں ایندا ہک رول ہوندے، رول دے مطابق کم کرن۔ ہݨ جتنے وی زمیندار ہن، ہک تاں پہلے انہاں ساکوں نوٹس نہیں ݙتا جو بھئی تساں پنیرا کاشت نہ کرو۔ ہݨ کم از کم ہک ہک موقع تے کوئی 5، 5، 6، 6 ہزار کنال، یعنی کہ زمین ہے، او سارے جتنے وی زمیندار ہن، کہیں دی تھوڑی ہے، کہیں دی ٻہوں ہے، او اپݨے پنیرے اوسط دے مطابق کاشت کیتی پئن۔ تاں ہݨ ساݙا ایہو اکٹھ ہے۔ انشاءاللہ اساں آہدے ہیں کہ اگر کم کرن تاں بندی دے وچ کرن، بندی دے وچ کوئی انہاں کوں منع کونی، لیکن ایں صورتحال اساں ایں طریقے دے اتے کم نہ کرݨ ݙیندے، چاہے ساکوں جان دی بازی وی لاوݨی پوسی، اساں کم نہ کرݨ ݙیندے کہیں صورتحال وی۔ اساں ایکسن صاحب کول وی، ایس ڈی او صاحب کول وی، اے سی صاحب کول وی، کمشنر صاحب کول we request کریسوں کہ اے انہالا ہے، ٻہوں اوکھا گزران تھیندے، مال مویشی وی ساݙے جان کوں خطرہ تھیندے اور ساݙے خود کوں وی۔ تاں اساں ریکویسٹ کریسوں فی الحال کم کوں روک ݙتا ونڄے۔